کانپ کر آج بھی کہتی ہے روح یزید مجھ کو شبیر کی ہمشیر سے ڈر لگتا ہے۔ اب میں دعوت خطاب دیتا ہوں ذاکر اہل بیت، ذاکر مسافر شام جناب سید زوریت عمران شراحی صاحب کو کہ ممبر پہ تشریف لائیں اور ذکر محمد والے محمد بیان کریں۔ بلند تر صلوات، یا رب محمد وال محمد واج الفرج آل محمد، اللہم صلی علی محمد وال محمد۔ صلوات پڑھو جناب سارے۔ فرش ادا دی قبولیت واسطے سارے صلوات۔ آل محمد تہاڈے پرسے ڈیوٹیاں قبول منظور فرماون، مولا اس بارگاہ نوں آباد و شاد رکھے، ماں حسین دی اس تو زیادہ تو بخت لاوے۔ یہ کافی سارے مومنات نے میرے ذمہ دعاواں لائیں، میرے مولا اسے ذکر دا واسطے ہر آزادار نوں آباد و شاد رکھے، ہر آزادار دی دعا مستجاب فرما، بالخصوص ذاکر تقی خان قیامت، انہوں نے آج گرفتار کیتا نے، مولا پاک انہوں نے جلد رہا آ گیا با، ہاں انشاءاللہ بھی نہیں آ رہا۔ سلوات پڑھو جی آواز۔ سارے سلوات پڑھو نا جتنے بیٹھے، اچھا بھائی میرے ذمے بانیاں دی طرف حکم ہے، انجمن دے اراکین دی طرفوں بھائی بارگاہ زیر تعمیر ہے، مہربانی کرو جتنے ایک لنگر دے سکتے ہو، نظر اللہ نیاز حسین دو چار بندے وچوں کھڑے ہو ونجن، میرے کو ٹائم بھی تھوڑا ہے، تھلے رسید والے بیٹھے تو کوئی دو چار بندے وچ کھلو گئے تو جی نیاز دے سکتے ہو، نیاز دیو نہ دیو سلوات تو پڑھ لو جی۔ اچھا چلو جی رسید باہر ون کے کٹا لگا زندگی، باہر جتنا لنگر دے سو اتنا ہی وقت ہونا۔ چلو میرے بیٹا یہ چال ہے سو دی چال ہے، آ جی جی ٹھیک ہے۔ دوسرا اعلان ہے زیارات تے میں جا رہا ہر سال تے وینا آزاداری دی شکل ہے، اتھے بھی انجے فرسے انجے ماتمداریاں نوا خانیاں برآمدگیاں جنہ جنہ منجنا ہوئے اور ربی اللہ والے تیاری کریں بھی محرم تائیں پاسپورٹ جمع کران تو بات یا علی اس تو بڑا اعزاز ہی کوئی نہیں، اس تو بڑا کام ہی سلوات اچھی آواز نہ پڑھ۔ علم کو دیکھ کے منکر دہائی دیتے ہیں، آیا تو لطف ہے نصر کو دے دو، علم کو دیکھ کے منکر دہائی دیتے ہیں، روزانہ دن بھائی قصیدے نہیں سنے دا، آج میں ایک کوئی قصیدہ سناوڑ لگا تو ایک کو قصیدہ سو قصیدے دے برابر سی۔ علم کو دیکھ کے بسم اللہ کرام، علم کو دیکھ کے منکر دہائی دیتے ہیں کہ اس سے جیت کے نغمے سنائی دیتے ہیں، شاباش کیا بات ہے، میں بسم اللہ کروں زندگی میں
حلم کو دیکھ کے منکر دہائی دیتے ہیں، کیسے جیت کے نغمے سنائی دیتے ہیں، کیسے جیت کے نغمے. بابا شاہ جی آپ تھوڑے گھنٹے تو سگے آ جو بندہ آج بیٹھے ہیں چنگا جی. علم کو دیکھ کے منکر دہائی دیتے ہیں، کیسے جیت کے نغمے سنائی دیتے ہیں. میرا چند میرے گھر بیٹھی، کیسے جیت کے نغمے سنائی دیتے ہیں، کیسے جیت کے نغمے سنائی دیتے ہیں. اور سخی عباس کی عظمت کا اختیار تو دیکھ، کسی کے ہاتھ میں 14 دکھائی دیتے ہیں. میں بسم اللہ کروں آپ آپ اس کا نوکر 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 سخی عباس میرا ضلع وسدا رہے شالا تسان جی نظر ہی نہ لگے. علم کو دیکھ کے منکر دعائی دیتے ہیں، کیس سجید کے نغمے سنائی دیتے ہیں. سخی عباس کی عظمت کا اختیار تو دیکھ، اسی کے ہاتھ میں 14 دکھائی دیتے ہیں. قصیدہ شاہکار ہے. پچھوں اے تھوڑا تھوڑا مہربانی کرے بھائی، نظر اللہ نیاز حسین تو پتہ جگہ لی پرابلم ہے سارے واسطے، دو قدم اے تھوڑا جہا جڑا 2 گھنٹے باندھے ہونا اے مہربانی کی کرو، سارے واسطے پرابلم بنتا ہے. تلے بھی مولا امام حسین علیہ السلام کے عزادار ہوں، انہوں نے بھی کوشش ہوتی بھائی اصا بھی نال شامل ہو جائے. تھوڑا تھوڑا اگے آ جاؤ، بسم اللہ کرا، آ جاؤ بسم اللہ کرا. اویا بھائی تساں تھوڑا اگا ہونا ہے تو میں قصیدہ پڑھنا، نہیں تو بعد میں پیچھا لگ گیا. سلوات پڑھو چلو. اچھا ہین نے سارے سارے مشکل کشا بھائی علی رضا، ہین نے سارے دے سارے محمد، سارے دے سارے علی، کوئی تضاد نہیں انہاں وچ. بھائی سارے ہتھ نال ہو پر محمد والے محمد بلند کر صلوات. سارے سارے محمد، سارے سارے علی، خیال میرے پاس رکھنا ہے. جد مشکل کشا بھی ہیں سارے، مگر جد سارے تو مشکل ہوندی ہے نا، جد پریشانی ہوندی سانو ہور کوئی در لبدا نہیں. اسا حاجت روائی واسطے ہی کے دروازے تو رک ونے ہیں. کام جو پہلے دروازے تو مک ونجے اگا ونجن دی لوڑ کے. میری ساری عادتوں کا واسطہ عباس ہے، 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 میری ساری عادتوں کا تک پہنچنے کا راستہ عباس ہے. زندگیوں نے کبریا تک پہنچنے کا راستہ. آج پہلی بار یہ قصیدہ پڑھاونے لگے تو من چس کوئی نہیں آئی، تو آ رہی ہے تو میری طرف آ رہی ہے، سواد ہے ہی کوئی. لکھے ہیں میرے آل صرف لنگر تے زور نگر تو ایک پتہ لگے بھائی پڑھتے. توجہ میرے پاس سے. کبریا تک پہنچنے کا راستہ تو سا چپ کر گئے ہو کر معلوم. کبریا تک پہنچنے کا راستہ عباس، کون عباس؟ بڑے بڑے جرنیل ویکھے نے جنہ دے ہتھاں وچ نیزے،
ਤਲਵਾਰਾ ਤੀਰ ਆਓ ਇੱਕ ਐਸਾ ਜਰਨੈਲ ਵਿਖਾਵਾਂ ਜਾਂਦੇ ਹੱਥ 'ਚ ਨਾ ਤਲਵਾਰ ਏ ਨਾ ਨੇਜ਼ਾ ਏ ਨਾ ਤੀਰ ਏ ਪੁੱਛੋ ਸੱਯਦ ਦਾਦਾ ਇਸ ਜਰਨੈਲ ਨੇ ਜੰਗ ਕਿਵੇਂ ਕੀਤੀ ਹਾਂ ਬਾਈ ਦੁਸ਼ਮਣਾਂ ਕੋ ਜੋ ਪਹੁੰਚਾ ਹੈ ਪਰ ਮੇਰੇ ਦੁਸ਼ਮਣਾਂ ਕੋ ਜੋ ਪਹੁੰਚਾ ਹੈ ਪਰ ਮੇਰੇ ਜਾਨ ਕੋ ਸਜਿਓ ਪਏ ਮੇਰੇ ਨਾਲ ਨਾਲ ਸਫ਼ਰ ਕਰਨਾ ਹਾਂ ਬਾਈ ਇੱਕ ਮਿੰਟ ਰਾਤ ਨੂੰ ਮੈਂ ਫੇਰੇ ਪੜ੍ਹਿਆ ਪਤਾ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਗਿਆ ਜੋ ਨਹੀਂ ਖੁਦਾ ਗਵਾਏ ਜਿਹੜੀ ਪਿਛਲੀ ਰਾਤ ਜਿੱਦਾਂ ਬਾਰਿਸ਼ ਹੋਈ ਹੈ ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਤਾਂ ਵੱਤ ਪਿੰਡਾਲ ਖੜੋਤਾ ਨਹੀਂ ਹਨੇਰ ਘੁਲ ਗਿਆ ਤਾਂ ਬਾਰਿਸ਼ ਵੀ ਨਾ ਰਹੀ ਤੂਫਾਨ ਹੀ ਆਈ ਸਰ ਚਵੇ ਨਿਗਾਹ ਮੇਰੇ ਪਾਸੇ ਦੁਆ ਕਰ ਛੋੜਨੀ ਆ ਬਾਈ ਜ਼ਿੰਦਗੀ
لیتے کر رخ عباس جھولے نے علی سے معذرت کر کے خدا تبدیل کر لے. کیا بات, شاباش یا علی. تھوڑی زندگیاں شیر قرآن کی قسم میں لکائی کھڑا. یہ جڑے تلے بیٹھے ہوں میں نظر تو نہیں نہ آ گئے بھائی داد دین دین, لیکن کیونکہ میرا دل انہوں کے نال کنیکشن ملے ہوئے جڑا شیر سناون لگا تھوڑے نال زیادہ جڑی تعداد تلے ہوں گی گلی وچ بندے ہوں ان سیڑھیاں تے لوگ ہیں تلے بھی بیسمنٹ چ لوگ ہیں. میں داد گننا چاہنا گل وڈی ہے, میں سوچیندا رہا کربلا دے میدان چ ایڈی فوج لکھاں دی تعداد ہے, 2 لاکھ 4 لاکھ 7 لاکھ 9 لاکھ اتنے تائی تعداد لکھی گئی ہے کربلا دے میدان چ فوج یزید دی. ایک پاسے 9 لاکھ, بے پاسے 72. پریشان ہو گیا بھائی وجہ کیا ہے اتنی تعداد, ادھے قلیل تعداد, ایک پاسے 9 لاکھ بے پاسے 72, نتیجہ ملے. ہاں بھائی آئے تھے کربلا میں سب بہت اس لیے شاور شاور بلا میں سب بہت اس لیے ابن سعد آیا تھلے کر اتنا لیس کر اس لیے اس کے دل میں خوف یہ تھا کربلا عباس. بابا مارا گیا مسلمانہ دے مہمان بنے, عمرہ زیادہ کوئی نہیں, تھوڑے سامنے معصوم بچے بیٹھے, چھوٹے دی عمر 4 سال, بڑے دی عمر 5 سال. آج میں جلال پور یہ جملے آکھیں نا بھائی زندان ملن لیا قسم دوانے مولا دا ذاکر ہاتھ نہ پیس. اد حضریت عمران یہ کل تسا کدی 4 سال دے بچے بھی قید چ گئے اے عمر تو نہیں ہوتی قید آئی. بابا مارا گیا مسلمانہ دے مہمان بنے, عید رات مشکور دروغہ روایت کریں دے ہر قیدی ہر مجرم کھانے دے کے گھر آ ستا, ہر گناہ گار کو دے آیا میں کلوں بے گناہ بھول بے شاباش, پتن آلے کو دے آیا دو بے وطن بھول گئے, وارس آلے کو دے آیا دو بے وارس بھول گئے, این نہیں سمجھے دیتے میں لب تبدیل پہ کرنا آدھا امتیاں دے آیا لو سید بھول گیا اور میں دیا قربان کرا میں سر کے بنا جی کرا لکھ بری آکھا میں نہ کرتا بیدارا اے آدھا میں گھر آ کے ستا بستر تے لیٹے اکھاں بند نہیں کھلی آئیں جب میرے ویڑے دے وچ ایک مستور دا رکھا گیا وہ
ہولے ہولے آواز آتی ہے مشکور سنان کے بولنا یا پتہ کوئی نہ بھی حیران ہو کے اٹھے آس پاس تو نگاہ کی اس یہ ادا میں سمجھا شاید میرا خواب ہوئے خیال ہوئے ایو سوچ کے میں دوبارہ آ کے سمپیا دوجے باری بت آواز آیا مشکور یا میرے بابے کا کرنا چھوڑ دے یا میرے سوال کا جواب دے اے آدھا میری زندگی مکھ بن جایا میں تیجی آواز نہ سنا تیجی واری میری سین جنک دلے دے وچ آدی مشکور مینوں سنا میں محمد دی آواز آدی میں امت دی ستائی ہوئی بتولا شاباش میں خالی ولی ہوئی زہرا تڑپ کے اٹھے آئے گھر والی مادا پتہ کر کون ہے گلہ ڈیون والی زمین کیوں ہل دی اور شرفا داداراں دو مٹنا ان گزرے دی گھر والی دے وال کھلے ہوئے ہاں سارے مٹیاں رلائی آدھی رو رو کیا دی آدھی اج تو بعد مسلمان سدا ہونا چھوڑ آواز دیا جانا کلمہ پڑھنا ہے اسے کلمے والے تیرے ویلے دی مٹی تے ماتم پہ آدھی بیٹھیا لوگ میری دھیاں رل گئی ہیں آدھی بیٹھیا لوگ میرے بچڑے شاباش شاباش علی دیا دیا راضی ہوئی دو سید جنہ کو زندان اچھ بولا ہے آدھا دیر نہ کر بج دیوان سین دے قدمت اتلا کے آکھ نوکر معافی پہ منگ دے جان کے نہیں بے بسی تو بھول گیا جیڑی میرے کول فہرست آئی جیڑے چھوٹے بچے بیٹھے ہو نا آج تہاڈے حصے نہیں مکان ہیں میرے بچے جیڑی میرے کول قیدیاں دی فہرست آئی انہاں وچ انہاں دا نام کوئی نہ میں سمجھیا شاید کہیں ہور دے ذمے لگے ہو ہن تیرے کول بھی معافی منگنا تیرے گھر والی کول معافی تیرے نواسیاں کول بھی معافی منگنا گھر والی جو ڈیک کے دا جلدی کر دوں علیحدہ علیحدہ برتنا وچ کھانے پا دے چراغ چاہ دے چابیاں چاہ دے میں سیدہ نوں کھانا ہی پیش کرے ساں نالے معافی ونج منگ ساں برتن وچ کھانے کیوں پوینا اج عید رات دوویں بھرا رلے باس کٹھے کھاسے ساڈے آکے دعا کرے سے منہ تے ماتم کر کے آدا رلے تا بویں جو رلے راد بڑا وکھری قید چے ماتم کیتا کرو چھوٹا وکھری قید چے زیادہ عمر کوئی نہیں میں اگے دسیاں کھانا چاہیا چابیاں چاہیے زندان دے در تے آیا مشکور آدا میں دروازہ کھولے آئے عجیب مندر بنے ہویا وڈا بھرا چھوٹے بھرا دی دیوار علی سمت والے پاسے متھا لائی آدھا بیٹھے ایک باری میرے نال بولے ماں پار تر ایک ٹولے آواز دے میرے نال بول میرا مڑی جایا آواز دے جواب دے میرا شاباش دوڑے آئے حوصلے نال صبر نال دوڑے آئے امام اللہ ایس شہزادے دے قدمت ہتھ لایا
ਆਦਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਮੈਨੂੰ ਮਾਫੀ ਦੇ ਸੈਦ ਤਲੇ ਕਹਿੰਦਾ ਚਾਚਾ ਯਤੀਮ ਕਹਿਤ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਆਦਾ ਜੇ ਨਾਰਾਜ਼ ਨਹੀਂ ਤਾਂ ਖਾਣਾ ਕਬੂਲ ਕਰ ਸੈਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਮੈਂ ਮੁਸਾਫਿਰ ਹਾਂ ਬੇਵਤਨ ਬੇਵਾਰਸ ਹਾਂ ਮਸ਼ਕੂਰ ਆਦਾ ਗਰੀਬ ਮੰਨ ਸਕਦਾ ਬੇਵਾਰਸ ਨਹੀਂ ਮੰਨੇਦਾ ਅਗਰ ਤੁਹਾਡਾ ਕੋਈ ਵਾਰਸ ਨਾ ਹੋਇਆ ਮੈਂ ਹਦਰਾ ਦੇ ਵੇਲੇ ਕਿਉਂ ਆਵਾਂ ਜਿਗਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖੀ ਦੇਖ ਮੇਰੇ ਹੱਥ ਸੈਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੈਂ ਕੌਣ ਵਾਰਸ ਡਿੱਠਾ ਹੀ ਆਦਾ ਤੁਹਾਡੀ ਵਾਰਸ ਆਏ ਤੁਹਾਡੀ ਨਾਨੀ ਸੈਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਨੀ ਸੱਚ ਪਿਆਦ ਹੈ ਸਾਡੀ ਨਾਨੀ ਉਮਰ ਬਣੀ ਆਈ ਹੋਈ ਹੈ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਤੁਹਾਡੀ ਨਾਨੀ ਉਮਰ ਬਣੀ ਨਹੀਂ ਤੁਹਾਡੀ ਨਾਨੀ ਜ਼ਹਰਾ ਸੈਦਾ ਦਾਊ ਸਾਡੀ ਨਾਨੀ ਨਾਖ ਉਹ ਸਾਡੀ ਨਾਨੀ ਦੀ ਸਰਦਾਰ ਅਸਾਂ ਉਹਦੀ ਔਲਾਦ ਨੌਕਰ ਹੈ ਸ਼ਾਬਾਸ਼ ਸ਼ਾਬਾਸ਼ ਤੁਹਾਡੀਆਂ ਦੀਆਂ ਕਬੂਲ ਕੇ ਸਲਾਮਤ ਹੈ ਰੋਲਿਆ ਕਰੋ ਰੋਲਿਆ ਕਰੋ ਜੀ ਦਿਲ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਖਾਣਾ ਖਾ ਸੈਦ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਨਹੀਂ ਖਾਂਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਖਾਂਦਾ ਸੈਦ ਦਾਦਾ ਉਹ ਮੇਰਾ ਛੋਟਾ ਵੀਰਾ ਹੈ ਮੈਂ ਵੱਡਾ ਜਦੋਂ ਵਤਨ ਟੁੱਟ ਰਿਹਾ ਸੀ ਮਾਂ ਸਾ ਕੋਈ ਕਲੀ ਜਾਤ ਗਿਣ ਗਈ ਇਹਦਾ ਹੱਥ ਮੇਰੇ ਹੱਥੇ ਦਿੱਤਾ ਮੈਂ ਕੂੰ ਆਖਿਆ ਇਸ ਮੈਂ ਲਾਲ ਇਕੱਲਾ ਸਮਝਦਾ ਨਹੀਂ ਮੈਂ ਰਲੇ ਸਮਝਦੀ ਹਾਂ ਇਹ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਖਾਣਾ ਨਹੀਂ ਖਾ ਸਕਦਾ ਮੈਂ ਆਪ ਖਵੈਂਦੀ ਹਾਂ ਇਹਨੂੰ ਚੋਲਾ ਪਾਵਾਂ ਦੀ ਡਾਲੀ ਨਲਾ ਮਰ ਦੀ ਡਾਲੀ ਉਹ ਛੋਟਾ ਬਿਰਾਈ ਬਿਰਾਦੀ ਭਾਰਤ ਵੀ ਮਾਂ ਦੀ ਵਸੀਅਤ ਤੇ ਅਮਲ ਕੀਤਾ ਕਾਲੀ ਗਏ ਤੇ ਕਹਿਤੇ ਆਏ ਵਕਫੇ ਵਕਫੇ ਦੇ ਬਾਅਦ ਪੁੱਛਦਾ ਵੀਰ ਕਿਵੇਂ ਪਈ ਨਿਭਦੀ ਮੈਂ ਇੱਕ ਵਾਰੀ ਸਰ ਮਰਨਾ ਮੈਨੂੰ ਪੰਜ ਪੰਜ ਵਾਰੀ ਜਵਾਬ ਦੇਦਾ ਹੁਣ ਬਹੁਤ ਸਾਰੀ ਦੇਰ ਗੁਜ਼ਰ ਗਈ ਹੈ ਮੈਂ ਸਰ ਮਰਨਾ ਮੈਨੂੰ ਜਵਾਬ ਦੇ ਦੇਦਾ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਈਦ ਰਾਤ ਮੇਰਾ ਫਿਰਾ ਦਿੰਦਾਨ ਚ ਮਰ ਗਿਆ ਹੈ ਖਾਣੇ ਦੀ ਬਜਾਏ ਸਬਰ ਨਾਲ ਬਾਈ ਸ਼ਾਇਦ ਮੈਂ ਸ਼ਹਾਦਤ ਨਾ ਪੜ ਸਕਾਂ ਖਾਣੇ ਦੀ ਬਜਾਏ ਮਿੰਨਤ ਲਾ ਏਹਸਾਨ ਕਰ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਜ਼ਿੰਦਾਨ ਦਾ ਦਰ ਲਹਾਇਆ ਹੀ ਨਾ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਛੋਟੇ ਬਿਰਾ ਦੇ ਜ਼ਿੰਦਾਨ ਦਾ ਦਰ ਖੋਲ ਮੈਂ ਮੈਂ ਅੱਖੀ ਨਾਲ ਵੇਖਾਂ ਯਤੀਮ ਇਕੱਲੇ ਕਿਵੇਂ ਮਰਦੇ ਵੱਡੇ ਸ਼ਹਿਜ਼ਾਦੇ ਨਾਲ ਲਾਇਆ ਦਰ ਖੋਲਿਆ ਵੱਡੇ ਬਿਰਾ ਡਿੱਠਾ ਨਿਗਾਹ ਮਾਰੀਏ ਅਜੀਬ ਮੰਦਰ ਛੋਟਾ ਬਿਰਾ ਦੋਵੇਂ ਤਲੀਆਂ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਲੱਗੀਆਂ ਹੋਈਆਂ ਸਰ ਸਜਦੇ ਦੀ ਮਾਨਤ ਆਈ ਦੌੜਿਆ ਮਸ਼ਕੂਰ ਦੇ ਦਾਮਨ 'ਚ ਹੱਥ ਪਾ ਕੇ ਆਦਾ ਗਵਾਈ ਦੇ ਮੇਰਾ ਬਿਰਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਮਰ ਗਿਆ ਨਬਸ ਤੇ ਹੱਥ ਰੱਖੀ ਮੈਂ ਨਬਸ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਆਦਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਖਬਰਾ ਨਹੀਂ ਤੇਰਾ ਫਿਰਾ ਜਾ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਤੂੰ ਫਿਰਾ ਕੋਲ ਬੋ ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਕਨੀਜ਼ਾਂ ਨੂੰ ਗਿਣਾ ਵਾਂ ਤਬੀਬ ਗਿਣਾ ਵਾਂ ਹਕੀਮ ਗਿਣਾ ਵਾਂ ਸੈਦ ਦੀਆਂ ਚਾਚਾ ਮੇਰੇ ਫਿਰਾ ਦਾ ਇਲਾਜ ਹਕੀਮਾਂ ਤਬੀਬਾਂ ਕੋਲ ਕੋਈ ਨਹੀਂ ਇਲਾਜ ਮੇਰੇ ਸੈਨਾ ਅਮਲ ਤੂੰ ਚੱਕਰ ਜੰਨਤ ਗਿਣਨੀ ਹੈ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਆਦਾ ਜੰਨਤ ਏਡੀ ਸਸਤੀ ਦੱਸਾ ਕਿਹੜਾ ਇਲਾਜ ਸੈਦ ਦੀਆਂ ਸੱਚ ਦੱਸਾ ਤੇਰੀ ਘਰ ਵਾਲੀ ਜ਼ਿੰਦਾ ਹੈ ਆ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਤੁਹਾਡੀ ਬਾਨੀ ਜ਼ਿੰਦਾ ਕਾਈ ਦੀਵੀ ਹੈ ਆ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਤੁਹਾਡੀਆਂ ਰੂਹ ਕਨੀਜ਼ਾਂ ਹੈ ਠੰਡਾ ਸਾਹ ਭਰਿਆ ਸੀ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦਾ ਖੜਾ ਕਿਸਮਤ ਜੋੜ ਬਣਾਏ ਸਾਡੀਆਂ ਵੀ ਰੂਹ ਨਿਖੇ ਆਪਣੀ ਘਰ ਵਾਲੀ ਨੂੰ ਗਿੱਧੀ ਆ ਮਾਂ ਬਣ ਕੇ ਮੈਨੂੰ ਵਿਰਾ ਜਗਾ ਦੇ ਆਪਣੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਗਿੱਧੀਆਂ ਭੇੜੀ ਬਣ ਕੇ ਮੈਨੂੰ ਵਿਰਾ ਜਗਾ ਦੇ
ਇੱਕ ਵਾਰੀ ਬੋਲ ਪਿਆ ਮੈਂ ਵਾਅਦਾ ਕਰੇ ਨਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਤਿੰਨਾ ਤੇ ਤੇਰਾ ਵੈਸੀ ਪਿੱਛੇ ਮੈਂ ਵੈਸਾ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਬਿਸਮਿਲਾ ਤੂੰ ਫਿਰ ਆ ਕੋਲ ਬੋਲ ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਕਲੀ ਨਾ ਗੁਹੀ ਨਾ ਰੋਂਦੋ ਆ ਘਰ ਵਲਾਏ ਘਰ ਵਾਰੀ ਵੇਖ ਕੇ ਦੀਏ ਨਹੀਂ ਮਨੀ ਦੇਖ ਕੇ ਦੇ ਏਡੇ ਲੱਜ ਪਾ ਲੈਣ ਗੁਜ਼ਰੀਆਂ ਯਾਦ ਨਹੀਂ ਦਿਵੈਂਦੇ ਦੇਖੀ ਮੇਰੇ ਹਾਲ ਏਡੇ ਲੱਜ ਪਾ ਲੈਣ ਗੁਜ਼ਰੀਆਂ ਯਾਦ ਨਹੀਂ ਦਿਵੈਂਦੇ ਏਡੇ ਕਦੀ ਵਾ ਤੇਰੇ ਜਲਦੀ ਕਿਉਂ ਆਲਾ ਏਡੇ ਕਦੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੇਰੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਗਈ ਅੱਜ ਬਦਲਾ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦਾ ਮੇਰੇ ਨਾਲ ਬੁਰਕਾ ਪਾ ਦਾਨ ਮੰਨਣਾ ਹੈ ਗੋਲੇ ਵਾਲੇ ਬੁਰਕੇ ਦਾ ਨਾਮ ਆਇਆ ਹੈ ਜ਼ਮੀਨ ਤੇ ਛੜੀ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆ ਦੀ ਮੈਨੂੰ ਬੁਰਕੇ ਪਵੇ ਨਾ ਮੈਂ ਸਹਰਾ ਦਾਲ ਖੁੱਲੇ ਦਿੱਤੇ ਆਦੀ ਬੈਠੀ ਲਾਗਾ ਉਹ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਰੁੱਲ ਗਈਆਂ ਮੇਰੇ ਬਚੜੇ ਰੁੱਲ ਗਏ ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮੇ ਬਹੁ ਰੁੱਲੀ ਗਈ ਰੁਕਈਏ ਜੋੜੀ ਸੱਚ ਵੇ ਨੂੰ ਸੈਯਦ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਸਿਫਾਰਿਸ਼ ਕੀਤੀ ਆ ਵੀ ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਗਈ ਛੋਟਾ ਬਿਮਾਰ ਏ ਵੱਡਾ ਤਾਂ ਮੈਂ ਗੁਬਿਰਾ ਜਗਾ ਦੇ ਇਹ ਧੀਆਂ ਸੁੱਤੀਆਂ ਹੋਈਆਂ ਇੱਕ ਨੂੰ ਤੂੰ ਚਾਹ ਇੱਕ ਨੂੰ ਮੈਂ ਚਾਹਨਾ ਇਹ ਵਿਹਣੀ ਬਣ ਕੇ ਜੁੱਤ ਜਗਾ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਜੋ ਧੀ ਨੂੰ ਚਾਹਵਾਂ ਧੀਆਂ ਨੇਂਦਰ 'ਚ ਕੋਈ ਨਾ ਉੱਠੀਆਂ ਲੱਗੀਆਂ ਆਈ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਦੀਆਂ ਬਾਬਾ ਚਾਹ ਕੇ ਕਿਨ ਗਿਨਵੇਂ ਮੈਂ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਇੱਕ ਸੈਯਦ ਬਿਮਾਰ ਏ ਤੁਸਾਂ ਵੇੜੀ ਬਣ ਕੇ ਜੁਰਦ ਗਾਉਣ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਦੀਆਂ ਬਾਬਾ ਇਨਸਾਫ ਨਾ ਦੱਸਾ ਅੱਜ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸਕੀਆਂ ਵੇੜੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਿਆ ਸਾਡੇ ਵਿਰਾਲ ਦਾਨ ਚ ਉਹ ਚਵੀ ਕਿਵੇਂ ਨੀਆਂ ਜਾਂ ਮਾਤਮ ਕਰੇ ਨੀ ਜੋਲੀ ਚਾਹ ਮਸ਼ਕੂਰ ਆਦਾ ਜਿੱਦਾਂ ਮੈਂ ਅੰਦਰ ਕਦਮ ਰੱਖਿਆ ਨਾ ਅਜੀਬ ਮੰਜ਼ਰ ਆਈ ਮੇਰਾ ਜਿਗਰ ਫਟ ਗਿਆ ਮੈਂ ਡਿੱਠਾ ਏ ਵੱਡਾ ਬਿਰਾ ਛੋਟੇ ਬਿਰਾ ਦਾ ਸਰ ਹਾਂ ਨਾ ਲਈ ਬੈਠਾ ਬੈਠੇ ਤੂੰ ਜੋ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲਿਆ ਮੈਂ ਕੈਦ ਇਹਸਾਨ ਕਿਉਂ ਚਾਹਾਂ ਆਵਾਜ਼ ਦੀ ਕਿਤਨਾ ਘੰਟ ਹੋ ਗਈ ਮੇਰੇ ਨਾਲ ਬੁਲੇ ਆਵਾਜ਼ ਦੀ ਇੱਕ ਵਾਰੀ ਬੋਲਿਆ ਮਸ਼ਕੂਰ ਸਾਹਿਬ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਹੈ ਹੌਸਲੇ ਨਾਲ ਮਸ਼ਕੂਰ ਸਾਹਿਬ ਤੇ ਹੱਥ ਰੱਖਿਆ ਹੈ ਕਨੀਜ਼ਾਂ ਆ ਗਈਆਂ ਮੇਰੀਆਂ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਪਰਦੇ 'ਚ ਬੈਠੀਆਂ ਹੁਣ ਇਹਨਾਂ ਦੇ ਇਸੇ ਦੀ ਮੁਕਾਨ ਕਨੀਜ਼ਾਂ ਆ ਗਈਆਂ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਡੇਤ ਅੱਖਾਂ ਵਸਦੀਆਂ ਮਸ਼ਕੂਰਾ ਦਾ ਡੇਦਾ ਕਿਉਂ ਨੇ ਸਦਾਈਆਂ ਜੋ ਵੇਂਦੀ ਸੈਯਦੀਆਂ ਦੀਆਂ ਚਾਚਾ ਮਜਬੂਰਾਂ ਇਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਨਕਾਬ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਂ ਵੱਡਾ ਪਰਦੇਦਾਰ ਜੇ ਕਦਮਾਂ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਲੱਖ ਪਰਦੇ ਤੇਰੀ ਜੁੱਤੀ ਨੂੰ ਕੁਰਬਾਨ ਕਰਾਂ ਕੋਈ ਪਰਦਾ ਨਹੀਂ ਸਦਾਈਆਂ ਜੋ ਵੇਂਦੀ ਹੁਣ ਦੱਸਾ ਜਗਾਉਣਾ ਕਿਵੇਂ ਸੈਯਦੀਆਂ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਤੇਰੀ ਘਰ ਵਾਲੀ ਨਾਲ ਗੱਲ ਕਰੇ ਨਾ
تیرا کوئی پتھر دا دل ہے جڑے صاحب اولاد بیٹھے ہو آدھا اجازت دی کیڑی لوڑ ہے تھوڑی اپنی بانی ہے سرگو دیا لو اجازت ملی ہے بڑا شرادہ مشکور دے گمال آیا ہے یہ نکے نکے آتمان کہہ دے اما جڑے ویلے سیدہ کہ اما ایک قدمت اطلاع کہہ دیے دے اجڑ گئے ہو ڈر ڈر کے ماں میں رو لو رو لو لہرا دیا چھوٹے چھوٹے بچے رو مسائل کا پہاڑ ہی پیار سیدی آوانی روٹی بھول گئی شہر جا کے سنو پیار ملے سن ماں پیار بھول گئے چھوٹے سر جھولی بگڑے بال بوسرے جاگ ماں ملے شہزادہ بولے کوئی نہیں ہاتھ بن کے آدی سب اجازت جگہ نہیں آئے ایک میں سجا پہ چاہے بھائی کھپا چاہے پیرا دیا تلیاں تے بہت ساری تانے اکل مار کے دن اکھی کھار ساڈو ڈیک بھیڑی عید منگن آئی نویں ہاتھ بدا کدم لے آئیے جڈا بابا مارا گیا او اما بچڑے رل گئے نہیں ماتا شاباش رو لو مت لاہور دی ملکائی بیٹھی ہونے بے نیازی نہ کری حسین دا واسطے اوکھے بہنا تے آ گیا بابا جی ای دل دنیا ہو لوالی مشکور منتا منیانی جی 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 اوادن دی مشکور حوصلے نال مشکور شاید میں اس تو اگے نہ پڑھ سکا حسین دا واسطے تے اولاد دے بیٹھے منتا منیانی جو سجدہ تے ظلم کرنا ہے انہاں نوں رہا کر مشکور زندان دا در کھولیا ہے دوویں بھرا ایک بیت ہتھ چت پا کے مینوں قرآن دی قسم ہے کوفے دیاں گلیاں دے بھجدے ودے وڈا اگے تر ویندا ہے چھوٹا پیچھے رہ ویندا ہے وڈا حقل مار کے دا بھجا دشمن دا شہر ہی چھپ رو کے دیا دیکھ میرے پیر پھٹ گئے دی ماں مل پوی سلام نے اللہ گواہ گلیاں دے موڑ ودے ولے نے آئے تیڑی گلی دا موڑ ولا ہے بڑا شہزادہ آتا ہے میرے پیراں نال کئی ودنی شہد کی ہے منہ دے بھار چھڑیا ہے رکھ میرے سر تے قرآن جدا اٹھیا ہے ودنی شہد کوئی نہ آئی پیو دی لاش آئی